السلام علیکم مارکا، امید ہے تساں سارے ٹھیک ٹھاک تے خوشحال ہوسو۔ تہاݙی وی محنت ہے ساری، میں آہداں میں اتنا خوش ہاں تہاݙی، اے میں سر تے نہ کوئی کنگھی ݙتی ہے تے نہ وال سدھے کیتے، میں نہایت خوش ہاں، صرف تہاݙیاں محبتاں تے تہاݙیاں دعاواں دا صدقہ۔ ہݨ میکوں وزیر اعلیٰ طرفوں مطلب کوئی کال آئی ہے میکوں، او آہدن کہ تیرا ٻچہ جیڑھا بیمار ہے، اوندا اساں بون میرو ٹرانسپلانٹ کیتے، تہاݙی مطلب کہ آہ سݨوں، ساݙی التجا سݨوں، جے شے تہاݙی سݨی ڳئی ہے، لہذا تہاݙا حکومت دے تھرو تہاݙا علاج کرویندے پئے ہیں۔ تے اویس مطلب جیڑھا ݙسے می، او وی خوشی توں نہال ہے۔ مطلب زندگی ہر بندے کوں پیاری ہے نا، زندگی چار ݙینہاں دی ہے۔ اے ڳالھ میں منینداں، پوری دنیا منیندی ہے، لیکن زندگی جیڑھی چار ݙینہاں دی ہے، او ہی ٻہوں پیاری ہے۔ اساں آہدے ہیں جیڑھا عاجز تھی کے اگر تھیندا پئے، او وی آہدے کہ یار میں مراں نہ حالیں۔ بھاویں عاجز تھیا پئے، بھاویں او کہیں دا محتاج وی ہے، وت وی آہدے یار حالیں مراں نہ۔ انہاں رابطہ کر گھدے میں نال، اللہ دے حکم نال میں تہاݙے نال رہساں، مطلب تہاکوں حال احوال تازہ ݙتی رہساں کہ بون میرو ٹرانسپلانٹ کیویں تھیندا ہے، یا جیڑھے ٻچے جیڑھے وی لوگاں دے ہن پریشان ہن کہ یار بون میرو کیا سسٹم ہوندے، کیا تھی ویندے، اوندے بعد کیا حالت ہوندی ہے، تہاکوں سارا حال احوال میں کیتی رہساں، تساں ایندے نال رہسو۔ ہݨ اویس ملک the reaction گھندے پئے بھئی اویس ملک، تیݙا کیویں حال ہے تے توں کیویں خوش ہے، نہال ہے، کیا حال ہے، حال احوال ہے اویس ملک نوں والا؟ ابا تیرے کیتے فون آ ڳئے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ خوش ہیں، کیویں ہیں؟ خوش ہاں۔ وزیر اعلیٰ دا شکر ادا کریندا پئیں؟ ہاں، بہت خوش، شکر ادا کرینداں دل توں ہی زیادہ۔ واہ واہ، انہاں آکھے تہاݙا حکومت تھرو تھیسی بون میرو ٹرانسپلانٹ فری، تیݙی اللہ دے حکم نال خون توں جان چھٹدی پئی وی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تے اے جنہاں پچائی ہے ڳالھ وزیر اعلیٰ تک، اوندا شکریہ ادا کون کریسی؟ اوندا؟ ہاں۔ اے پتہ نہیں۔ تیں کرݨا ہے، اے پتہ کوئی نہیں۔ شکریہ ادا کر۔ سب توں شکر ادا تے میں انہاں دا جئیں ویڈیو پچائی ہے تے میݙا بون میرو ہݨ تھیندا پئے تے اے جئیں او انہاں کوں ݙکھائی ہے۔ جئیں پچائی ہے ویڈیو، شکریہ ادا۔ میں وی خوش تھیا کھڑاں، مطلب جیڑھے وی مصیبت دے ہوسن اوکوں سمجھ لڳدی ہے، جیڑھے اولاد ہلن تے انہاں دی اولاد بیمار ہے انہاں کوں پتہ ہے، ٹھیک ہے۔ میں وی انہاں دا تہہ دل توں شکریہ ادا کرنا جنہاں ساݙی آواز بݨن، ساݙی ویڈیو تئیں ڳئی ہے، یا جیڑھے وی جیڑھے طریقے نال وی ڳئی ہے، جیویں وی تھیندا پئے، میں شکریہ گزار، شکر گزار ہاں اپݨا وزیر اعلیٰ دا۔ تے ساݙے فون اے جیلے آئے، ساݙی مطلب کہ تھیندا علاج پئے، لیکن خوشی توں نہال ایں ہے کہ ٻچہ میݙا ٹھیک تھی ویسی، کوئی بلڈ نہ لڳسی، نہ ہی دوائی کھاسی۔ کیویں اویس ملک؟ ایویں۔ سلام ݙے۔ ایں سلام نہ چلسی اڄ، اڄ سلوٹ چلسی۔ ہاں، سارے سلوٹ ݙے۔ اڄ خوشی نہال ہے، توں ہی نہال ہے، میں ہی نہال ہاں۔ تے اے مطلب لوگ اتلے تے ڳالھیں کرن۔ اگر خالی شیئر وی کہیں کیتی ہے، ویڈیو میری وزیر اعلیٰ تک تیری ڳئی ہے، ہاں۔ تاں ساری محبت انہاں دی نال ہے۔ ہاں۔ ٹھیک ہے، انہاں دی کوشش، کاوش، آواز انہاں دا نال بݨن ہے۔ اللہ پاک دل جیڑھی اے دعا ہوندی ہے، خوشی دے وچ رووݨا یا خوشی دے وچ دعا نکلݨی، میݙے اللہ تائیں مطلب کہ سݨ گھندا ہے، توڑ ویندی ہے آواز، دلوں، دلوں نکلدی آواز۔ اللہ پاک انہاں تے راضی ہووے، ایہو جیہاں راضی ہووے کہ کݙہیں ناراض نہ تھیوے۔ جیڑھے تیری آواز بݨن، یا جیویں تھرو ڳئی ہے، ویڈیو دے تھرو ڳئی ہے، یا جیویں جیویں کہیں اپݨے تھرو فون کیتا ہے۔ میں اتنا خوش ہاں، جیویں آکھو میکوں عید ہے۔ ݙینہہ لاہندا پئے۔ ݙینہہ لاہݨ والی کیڑھے ٹائم دی کیڑھی عید ہوندی ہے تیݙی؟ ݙس میکوں۔ با، اے خوشی ہے، اے میں ٹھیک تھی ویسے۔ جیویں اساں لوگ یا تساں لوگ ماں پیو دی خدمت واسطے اگر اوندی دوائی وی گھنوں، فروٹ نہ، دوائی وی گھنوں تاں ماں پیو خوش تھی ویندے بھئی ساݙے علاج واسطے، ساݙے مرض واسطے میݙا ٻچڑا دوائی گھن آئے۔ او دعا کرن، او دعا ہی میݙا مالک سݨ گھندا ہے۔ ایویں؟ ہاں۔ تے توں نہال تھیا کھڑا ہے؟ ہاں۔ خوش تھیا کھڑا ہے؟ ہاں۔ ہک دفعہ ولا سلوٹ مار تے اللہ حافظ کر۔ اللہ حافظ۔